السلام علیکم سنگت، امید کریسوں کہ سارے دوست خیریت نال ہوسو۔ دوستو، ساݙے چینل ݙیہدے پئے وقاص مکوال ولاگ۔ اساں تہاکوں ݙکھلیندے پئے ہیں کہ ٻکرے چریندے ودے ہیں اور اے اپݨے پھلے نال کیویں خوشحال زندگی گزریندے پن۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے دھندی پڄ ڳئے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، پکڑا، پکڑا۔ اے ݙیہدے پئے نا تساں، اے ݙیکھو، اے۔ ساݙا گودا اے کھڑے وے۔ چیف، اے ݙیکھو، اے گودا اصل رسیا ودے اڄ۔ گودے کوں تنخواہ وی ݙتی کائنی ساکوں۔ ولا رسدا گودا ہے۔ ݙیکھو، ریوڑ مالے ککڑے جیڑھا ریوڑ۔ چریندے ذرا، اے ݙیکھو، اے۔ او لیلا کتھا ہے؟ او ودے، وݙا کتھا جیڑھا۔ ٻیا گودا پروں کھڑے جیڑھا آرے پوڑی کھڑے۔ گھر، جیندی وجہ توں اے ٻال ٻکریاں چریندے پن چھوٹے، انہیں فرمائش ہے کہ ساݙی ویڈیو بݨا تے ساکوں یوٹیوب تے ݙکھالو۔ اساں انہیں دی فرمائش پوری کیتی ہے۔ اے ݙیہدے پئے نو تساں، شام دا ویلا، سورج ݙبݨ توں قریب ہے۔ اے ݙیکھو، سورج ݙبݨ توں قریب ہے۔ ہݨ نماز مغرب دا وقت ہے نا پئے۔ تساں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، مہربانی فرما تے۔ Thank you so much. شکریہ سارے دوستاں دا۔